مگه اگر اگو زن، اگو دختر بریش اگو خاص اسکارف یا اگو خاص چادر بسیار زیاد سوټ مونه، دشی خوب معلوم میده اور او دمزو صورت از خانه بور شونه، آیا اشکال داره یا نه؟ توخ کین، اسلام اگو خاص رنگ لباس یا اگو خاص دیزاین لباس را بری زو معین نکده. ظاهره لباس‌های انسانا مطابق مختلف دورها، مختلف اوقات و مختلف علاقه‌ها لباس‌ها فرق مونه. شمو مختلف اقوام مختلف لباس‌ها را دوست دارن و دیزاینینگ شی، رنگای شی مختلف است. ایر اسلام اگو خاص چیز را مور پابند نکده. البته یک چند معیار بریز مو بیان کده، معیار داده که مطابق هر لباسی که موپوشی مطابق انزی معیار باشه. یک معیار که بریز مو بیان کده، اسلام گفته هیچ وقت اوتر لباس نپوش که نامحرمار توجه شی طرف از تو کش کنه. اوتر لباس نباید زن بپوشه که چیکار کنه، وقتی او برو از خانه بور موشه، توجه نامحرما بری ازو شونه. امزو مو الحمدلله منی کلچر از مو استه که خواهرا و مادرا از مو از خانه بور موشه، چادر مناسب را موپوشن، یعنی که او لباس ازو و جسم ازو پوټ موشه. البته او هر رنگ لباس داشته باشه، لیکن چادر ازو پوټ مونه، ای خوب چیز است. لیکن اگر اوتر چادر بپوشه که خلاف رواج از مو است، مثلاً حالا گفتم رواج هر ملک و قوم و قبیله فرق مونه. یعنی کویټه مختلف اقوام آباد است، هر قوم از خود خو یک رواج داره. مطابق رواج از مو، مثلاً یگو زن اگر از خانه بور شونه، تیز سرخ کلر چادر پوشیده باشه، البته اینی خلاف رواج از مو است. چیه؟ تا ای زن یا ای خواهر از مو از خانه بور شونه، منی گلی هر کسی توخ مونه که ایر توخ کو، سرخ چادر پوشیده، توجه تمام بری ازو موشه. اینی چیز حرام است. چرا؟ گفتم معیار داده، رنگ نداده. ممکن یک جای دیگر سرخ کلر را بپوشه، اونجی فرق نداشته باشه، منی از مو فرق داره. لهذا مو مطابق معیار باید کنه. منی علاقه از مو، منی قوم از مو، اگر ای اوتر کلر کالا را موپوشه که توجه نامحرما را طرف ازی مبذول مونه، باز ای کالا بری ازی حرام است پوشیده شی، یا امو اسکارف یا چادر. لیکن اگر نه، اوتر فرق نداره، نارمل است، باز اشکال نداره. دیگه ای چیز را باید ای خواهر مو خیال شی بیله. الفرض بعض خواهر است، دختر است که چادر بسیار نازک موپوشه. متاسفانه ما خبر نبودم، بعض جوانا مر خبر کدن که ایتر بعض دخترو اوتر کالا موپوشه که د گرمی پورا هم جسم شی معلوم ده. ای قدر نازک چادرا هم به زبان هم که بعض وقت چیم افتیده دو، متاسفانه بعضیا ایتر چیزا مونه. دیگه ای گناه داره، حرام است. چرا؟ یک نامحرم، جسم زن نباید نمایان شه برای یک نامحرم. ظاهر از او فکر گناه عام موشه و بسیار مسائل منی معاشره پیدا موشه. دیگه لهذا خاص اگو اسکارف یا خاص چادر پابندی شی اسلام نزده که حتماً اینی رنگ باشه یا اینی رنگ چادر، اینی رنگ اسکارف باشه. ها، ای یک معیار شی بری شمو بیان کردم که او یکی اوتر رنگ یا او دیزاین یا اوتر رنگ نباشه که توجه نامحرما را کش کنه و خلاف معمول از ثقافت مو باشه، یعنی خلاف شی نباشه و اونا را توجه جلب نکنه، فرق نداره، آدم بپوشه.